خيران جي سر جو خير هجي. خيران ڪنهن کان ناهي ڊڄڻ واري. اهڙو ڪو ڄائو ئي ناهي جيڪو خيران جا گوڏا ڀڃي. اڙي خيران ته پنهنجي مڙس کان ئي ڪونه ڊڄندي آ. باقي هاڻي ٻين جي ڪهڙي ڪاڻ ڪڍندي. ها. اها ته مون کي به خبر آهي ته تون وڏي وڏي ڏائڻ آهين. اڙي مان ڏائڻ آهيان، باقي تون چڱي زال آهين. ها منهنجي ڇيڳري، نه مرين ٿي نه جند ٿي ڇٽي پئي. اڙي جيڏا تون مري پوين جني ته سڄي ڳوٺ تئون ملامت لهي پئي. ۽ مان مرندس نه ته اڳ ۾ تنهنجو ڪانڌ پو کائي پوء مرندس، اڳ ۾ مرڻ واري آئون به ڪانه آهيان. اڙي اها مون کي خبر آ ته تون سڄي ڳوٺ جو ڪانڌ پو کائي پوء مرندينء. ها ائين ته تون به مرڻ واري ڪونهين. توکي ته زهر به اثر ڪونه ڪندو. جي زهر اثر ڪرئي ها نه ته ڪڏهوڪو تنهنجي کاڌي ۾ ملائي توکي کارائي ڇڏيان ها. ۽ تنهنجو وس پڄي نه ته تون ته سڄي ڳوٺ کي زهر جي پڙي ڏئي ماري ڇڏين. اما هاڻي هل ته هلون. ها ابا هلو هن ڏائڻ سان ڪونه پڄنداسين. ابا هل هل مان هلائي ٿي گهر هل. ها نه تون منهنجو وقت برباد ڪر نه پنهنجو برباد ڪر. ڀائي هاڻي اسان تو جهڙيون وانديون ته ڪونه آهيون جو تون واندي آن بيٺي ٿي پئي گهٽيء ۾ ڳياڙي هڻين. ايترو وقت اسان وٽ ڪونهي. ها خيران جي سر جو خير هجي. خيران کي ٻيا به ڪم گهڻا آهن پنهنجا ڪرڻا. گهڻا ڪم آهن سڀ سڃاڻان ٿي تنهنجي ڪمن کي. اچ ابا اچ ڳائڻ رن. سمجهان ٿو ته اڄ ڪمدار جي پيٽ ۾ ڪا ڳالهه ڦاٿل آهي. ايستائين ڪنهن سان ڪندو نه آرام نه ايندس. اڳ ۾ ئي ڪنهن سان ڪري ويهي، ڇو نه مان پڇي وٺانس. ڪمدار وڏا! او ڪمدار وڏا! ڪمدار وڏا! بيهه بيهه بيهه. ڪمدار، اڃا ان ڏينهن واري ڪاوڙ بچي اٿئي. يار منهنجي غلطي آ، معاف ڪر. معاف ڪر مئي پرو. ڀلا ڪو نئون پراڻو حال احوال ڏي. ڪهڙو حال احوال ڏئين پرو، ڪهڙو حال احوال ڏيائين. اصل ڳالهه ئي نه پڇ بابا. اڄ جيڪو ڀوتار جو نئون روپ ڏٺو اٿم نه، اصل ڳالهه سمجهه ۾ نٿي اچي. او ابا، موت جو خوف انسان کي ڪمزور ڪري ٿو وجهي. رئيس موت جي پل صراط تان گذريو آ، ظاهر آ فرق ته پوندو. نه پرو نه، ڀوتار کي موت جو خوف نه هو. موت وارا چهر ئي ٻيا. اڄ ته ڀوتار جي منهن تي موت جي فرشتن کي مون رقص ڪندي ڏٺو. پرو اڄ رات جان ته قيامت ايندي يا قيامت جيڏو حادثو ڳوٺ مٿان ضرور گذرندو. خدا خدا ڪري ڪمدار، خدا خدا ڪري، ڇو پيو اهڙيون ڳالهيون ڪرين؟ جي سمجهين ٿو ته ڳوٺ جي مٿان ڪا آفت اچڻ واري آهي ته وڃ وڃي ان کي ٽارڻ جي ڪوشش ڪر نه ڀاء. تير ڪماڻ منجهان پرو نڪري چڪو آ، هاڻ آئون ڪجهه نه ٿو ڪريو سگهان. ڪجهه به نٿو ڪريو سگهان. آخر ڳالهه ڇا آهي؟ ڪمدار جي تون ڪجهه نٿو ڪري سگهين ته مون کي دڳ لاء ته مان وڃي ڪوشش ڪيان ته انهيء اٿندڙ طوفان کي روڪي وجهان. نه پرو نه، هي طوفان تنهنجي ۽ منهنجي روڪڻ جو ناهي. وڃي رب کي ياد ڪر. هاڻ جيڪو ڪجهه ڪري سگهي ٿو نه ته هو مالڪ ڪري سگهي ٿو. باقي تون ۽ آئون ان اٿندڙ طوفان کان ته پنهنجا پر به مشڪل بچائي سگهون، مشڪل. هن پنهنجي پيٽ مان ڳالهه ڪڍي منهنجي پيٽ ۾ ائين اڇلايائين جو ان ڳالهه جو ولهوٽو اندر مان ايستائين نه نڪرندو جيستائين اصل حقيقت جي خبر نه پوي. پوليس مقابلي ۾ خانو بچي نڪتو ۽ آچر گرفتار ٿي ويو. جيڪڏهن مٺل تي حملو ٿئي ٿو ته اهو به بچي نڪري ٿو وڃي. منهنجا کلاڙي هار کائيندا ٿا وڃن. ريس مٺل جا پير زور هئا تڏهن بچي ويو، نه ته اڄ تائين گولين جي منهن مان ڪو به بچي ناهي سگهيو. پير مٺل جا زور ناهن، شايد منهنجا پير ننڊ پيا آهن جو ٻڌن ئي ڪونه ٿا. انهن کي جاڳائڻ لاء هاڻي ڌماڪا ڪرڻا پوندا. بابا سائين ٿورو ڪاوڙ کي قابو ۾ رکو. هاڻي ڪم شروع ٿي چڪو آ. هاڻي توهان جو 1 لک وارو هاٿي 2 لک ڪندو. بس ٿورڙو انتظار. ڪيترو انتظار ڪيان جڙيل ڪيترو انتظار ڪيان. هاڻي هڪ هڪ پل منهنجي مٿان ستي برابر ٿو گذري. هاڻي مان انتظار نه ٿو ڪري سگهان. ريس جيترو ٺاري کائيندو اوترو مٺو لڳندو. هاڻي ديڳ گرم ٿي چڪي آهي. باقي ان کي لاهڻ ۽ ٺارڻ جو ٽائيم گهرجي. خانو ۽ نبن هن وقت ڪٿي هوندا؟ بابا ٿي سگهي آچر کي سڏائڻ جي چڪر ۾ ڀڄ ڀڄان ڪندا هجن. هاڻي وڃي ٻنهي کي چئو ته توهان جي ٿوري به ڍر آچر کي مارائي سگهي ٿي. جيترو جلد ٿي سگهي مٺل کي پورو ڪيو ۽ پنهنجي شڪار مٿان چيتي واري اک رکو. اهي بگهڙن وارا لامارا ڏيڻ ڇڏي ڏيو ۽ ان وار ۾ ئي مٺل خان کي ختم ڪيو. جيڪڏهن مٺل کي ختم نٿا ڪري سگهو ته پوء آچر جي لاء ڪفن وٺي رکو. حاضر بابا حاضر. وڃان ٿو خانو ۽ نبن سان ملڻ جي لاء. جيڪر خانو ۽ نبن مٺل خان کي ختم نٿا ڪري سگهن ته مٺل خان کي ختم مان ڪندس. پر ٿورو انتظار ڪيو. اڃا ڪيترو انتظار ڪيان مجيب؟ مٺ لاء وٺي رکيل ڪفن به هاڻي ميرو ٿي ويو آهي ۽ تون چئين ٿو ته انتظار ڪيان؟ نه مجيب نه، هاڻي صرف هڪ هفتي جي مهلت اٿئي. جي خانو وارا ناڪام ٿا وڃن ته پوء تون زمين آسمان هڪ ڪري مون کي مٺل جو لاش آڻي ڏي. ان جي لاش ڏسڻ لاء اکيون سڪي ويون آهن. صوبيدار، ڊيڄارڻ جو اهو پراڻو طريقو ٿي چڪو آ، جيڪو اسان بار بار کيڏي چڪا آهيون. انهي طريقي سان ٿي سگهي ٿو ڪو نئون چور خوفزده ٿي توکي سڀ ڪجهه ٻڌائي ويهي. پر آچر خان سان اهڙو کيل نه کيڏ. ڪو نئون طريقو ڳول صوبيدار، ڪو نئون طريقو. هي کيل نه پر حقيقت آهي، حقيقت. کول پنهنجون اکيون ۽ ڏس پنهنجي موت کي. ايڏو وڏو دوکو سو به آچر سان. تون ڪيڏو به وڏو کيڏاري هجين آچر، پر مون کان وڌيڪ نٿو ٿي سگهين. تو ته اڃا هاڻي پير پاتو آ. مان ته هن راند جو بادشاهه آهيان، بادشاهه! تون هڪ ٽڪي جو غلام ٿي ڪري هليو آن بادشاهه کي مات ڏيڻ لاء. ڪير بادشاهه ۽ ڪير غلام، اهو فيصلو وقت ڪندو. وقت؟ ڪهڙي وقت جي ڳالهه ٿو ڪرين آچر؟ جيڪڏهن مان چاهيان نه تنهنجو وقت تمام ڪري سگهان ٿو. تنهنجي زندگي منهنجي هن آڱر ۾ قيد آهي، آڱر ۾. رڳو بس آڱر چورڻ جي دير آهي. مٺل خان سٺو انهي ۾ اٿئي ته مون کي ماري ڇڏ. جيڪڏهن مان بچي ويس ته تون بچي ڪونه سگهندين. نه آچر خان نه. مٺل خان کي موت جون ڌمڪيون نه ڏي. هينئر تون پنهنجي زندگي جي باري ۾ سوچ، زندگي جي باري ۾. ڇا؟ تون هتان بچي نڪرندين؟ سوچ چاچر سوچ، پنهنجي زندگي جي باري ۾ سوچ. نه مٺل خان نه، تون آچر کي موت جون ڌمڪيون ڏئي ڊيڄاري نٿو سگهين، ڇو ته آچر هڪ تريء تي زندگي ۽ ٻي تريء تي موت کڻي گهمندو آ. تون ڇا موت کان مون کي ڊيڄاريندين؟ هلاء گولي مٺل خان، هلاء گولي! جيڪڏهن مان پنهنجي اک ڇنڀيان ته ستراجي گهرائي انهن کي ٻڌائي ڇڏجانء ته آچر موت جي خوف کان ڪانئرن جيان پنهنجو منهن گوڏن ۾ لڪائي ڇڏيو. گولي هلاء مٺل خان، گولي هلاء! جيڪڏهن پنهنجي زندگيء جو خير گهرين ٿو ته گولي هلائي مون کي ماري ڇڏ. نه آچر نه. مٺل خان ايترو بيوقوف ناهي جو آچر کي ايترو سستو موت ڏئي. نه ئي مٺل خان ايترو ڪائر ۽ بزدل آهي جو هڪ نهتي تي وار ڪري. مان ته توکي پنهنجي طاقت ڏيکارڻ پئي چاهي. جنهن مٺل کي تو ڪمزور ۽ لاچار سمجهيو هو نه، ڏس ان جي طاقت کي. جيڪڏهن مان چاهيان نه ته جيل جي چار ديواريء مان پنهنجي اوطاق جي تهه خانن تائين توهان کي تا زندگي قيد ڪري ڇڏيان. پر نه آچر نه. مٺل خان ايترو ظالم به ناهي جيترو توهان ان کي سمجهيو آ. وڃ آچر وڃ، وڃ وڃ وڃ. مان هيء تنهنجي زندگي توکي خيرات ۾ ڏني. بزار بابا، چوڻ جو ته حق مون کي ناهي، پر وري به غلطي معاف. آچر خان کي ڇڏي غلطي ته نه پيا ڪيو. خيرات ۾ مليل زندگي ڪمدار، آچر جهڙن مڙسن جي لاء موت کان وڌيڪ بدتر هوندي آهي. هاڻي آچر جو هر کڄندڙ ساهه منهنجو قرضائي هوندو، قرضائي. جيڪڏهن مڙس هوندو نه ته وري منهنجي سامهون نه ايندو. هونئن به ڪمدار، مان دشمني کي ختم ڪرڻ ٿو چاهيان، دشمنن کي نه. جيڪڏهن دشمني کي مارڻو اٿئي ته دشمن کي زندگي ڏئي ڇڏ. دشمني خود بخود ختم ٿي ويندي.